اے تگرانیں ملکیں، ملکا ما اتکی ایں۔ دار مار سجا کپتے انچو کہ شما گندگا اتے۔ نوں ما دیم پہ وتی منزلا روان ایں کہ اصل مئے ویڈیو ءِ مقصد چی ایں۔ ما ہمودا دیم پہ وتی منزلا تک روان ایں۔ گلیں سنگتاں، نوں ما اتکگیں وتی اصل پوائنٹ ءِ جاگہ۔ اے تگران کور ءِ، تگران کور ءِ مطلب کور ءِ تہیں کہ ادا یک آپے شما چو گندگا اتے کہ پہ خوبصورت اندازے ءَ گوں ظاہر ایں۔ وتی کور ءِ ندارہاں گوں مصروف اتیں کہ سنگتی آواز ات، بیا شہاب یک بینگے۔ نو چک بینگ شمئے دیما ظاہر ایں۔ نو ما شمارا بینگ ءِ ترتیب ءَ گوشیں، گوں بینگ ءِ بی گرگ ءِ مطلب سجیں چیزاں بی شمئے دیما ظاہر کنیں۔ انچو کہ شمئے دیما صاف ظاہر ایں کہ بینگ ما کسبی بالاں اور نوک ہمشیں تازہ بینگے۔ اے بینگ ءِ گندگ ءَ گوں مئے مزید سفر وش بوت، پرچا کہ اے تگران کور ءِ تہا بینگ گندگ و ادا باقاعدہ مردم روان ٹائم کشاں پہ اے چیز ءِ واسطہ، چو کہ مارا بس اچانگی دیم آہت، نو مئے سنگتاں باز خوشی محسوس بوت اور ما انجوائے بھی کت۔ نو ما اشیا یک طریقے یا گریں۔ ما کہ سجا اشاں بالاں۔ ثنا بلوچ، اے بینگا باز مان بی تقریباً؟ یا مان بی تقریباً دو پیالہ مان بی۔ دو پیالہ اندازہ اے بینگا گوشی، ثنا بلوچ گوشی کہ مان بیتی۔ اچھا، اے بینگ چو زانگ بی کہ دیرینے یا کہ انینے؟ سکیں دیرینے نہ۔ اچھا، اے بینگا مطلب نوک پر کنگا ایں؟ ہاں، نوک پر کنگا ایں۔ اچھا، اے گندے لہتے بنداں۔ اچھا۔ ایشاں چا، ہاں۔ اے کہ بنداں، اے پر راں۔ اچھا۔ ایشاں باقی شانی دپ کہ پچا؟ شانی دپ کہ پچا، ایشاں نوکی مان کنگا، ایشاں پر کن۔ ہاں، پد بندی تی دپے؟ کامل بندی تی۔ شاباش۔ کامل کہ بندی تی، آ ہفتگی آ سے چار روچ صبر کن۔ گڑا ایشی چک مکی درک در کایاں، دی اور بند دوستی شو وراں۔ ہاں۔ چک وراں، لہتی روتیں دیجگی پدا بندی، لہتی پدا ہمیں چو مان کن۔ اچھا، بشرطے کہ ایشی ہما تکنیکی جندا بل ہمدا۔ تکنیک بل ہو۔ ہاں۔ تکنیک ایشی بینگ تو گے ابا خلاص، گڑا چکاں لہتی نیندی کشی لہتی روتیں گڑا دیجگی پدا۔ اچھا ثنا بلوچ، ترا نہ ترسی، مطلب تو بغیر ججک، بغیر ترسا بینگا گرگئے؟ انک ما باز بینگ شنگ گپتا، ایشی ما ای دل جمیں کہ ای بینگ نہ ورگ نہ کس کوئے نہیں۔ ہاں۔ ادے تری پشکا کش بینگا برو بگیر۔ شاباش، تا پشکا کش بینگا بگیر، انگا بھی نہ وراں۔ ترا ہچ کار نہ داری۔ چیزی بی بی۔ اے تگرانی کوریں چا برزا چمگاں چہ آپ پیداکیں و جالا ہمے کورا روگا انت۔ تاکہ اودا روتیں آ بلاہیں مقداری آپ اوشتاتا، اے ہما آپ گوما مکس بیتگاں۔ اے صاف صافیں آپے اور اے 24 گھنٹہ اے آپ ادا ہمے طریقہ تچے۔ سنگتاں، نوں ما اتکگیں تگران کور چیرے حصہ ءَ، یہ گورمی سرا اوشتاتگیں۔ اور اودا دیما یک زمباد گاڑی بھی ظاہریں، جو کہ ادا اسٹاپ کناں، آپ ماپ وتی واسطہ زیراں۔ سک سردیں۔ باز وشیں آپے، جوانیں آپے۔ اور سردی وجہ چہ سک سرد کنگا ایں۔ ہاں نا؟ ہاں، باز، باز سردیں۔ باز وشیں آپے، جن صاف صاف ایں۔ ہاں نا؟ بالکل یک علیحدہ یک مزہ ای دا یا چو کدی آپ اس کا جانے تو پدا صاف نہیں۔